غاجي بالشباب خلصنا ما بعدها غاجي جيت قصة ما ركعت وسط اللعب وهذا غدا Andaron laro. Para ver a hacer mi varón. Hacer estar. Hacer estar, والله كمان قال سرقتها. Wow. أنا شفت شعره. وبقول لا سرقة. دا سپاغ غرمه باره ورسته مزلوق دا کم تاکت کدی واجه دا لكن ما بزاد طبعا ما تفهم ولا كل شيء انت كمردار فلا دودي قول دودي هذا ده همدا ما کنه پاسو كم دودي زخون برای جنگل كارو كارو تاويل ده دي مالا خلیه و ساقت را خلیه مالا خلوانه کیم و يا بدي بني ولا كم مردار دي دخلت ما فاجئ پر مزوق دا کم تاکت اصلی واس پروانه کی انډي واجه دا باره بده وای دا کې ورجن دی نه كلنا نديك الأمر كل ما نكولا. أولنا. تيجي شو معركات وقت. بعد كشفوا كورازو ولا تبكسك سوا يعني. لكن يا غني اسمه ده درستيكم دوري ذكر دي ولا كبار فمن ده بره دلوجن شلو تيلا راو يا بس بلا تكو بس بلد يقول له بس